بسم الله، السلام عليكم ورحمة الله وبركاته. ومرك لي ولا شيء نسمع عبد سلان جنال كايقا طاوان إيسان وأسمع عبد سلان جنال ما أنتم حائدين وضا أنت أنتم كاقا وضا أقول ما لي ضهي مكو بحلا ضهي وحنكو هيا ما أنتي داو يو تريدمنت يرو ما شاء الله يا مرك كفا إيديسو سودا دواد أصحابته وحارجين يا إنا فيديو غان ينفعو halkaan waxaan ku haysanaa baash yarta ay lagu xoqo carrotka iyo toon iyo basal avocado moos iyo habad ukun ah ama beet ah en iyo olive zeyt zeytun masha allah baashan geedan waxa ku xoqeynaa basasha iyo toonta ku xoqeynaa en miraha sirka iyo shaxa lagu miirana dheecaanka ayaan ku soo miiran doonaa ma fahanteen insha allah waa salaad aan arki doonaa idan kama hor dhacayo fiidiyowga gudaha u galeyna insha allah afakaadada iyo mooska iyo ukunta qaybteeda jaalaha weliba shahriga iyo zeyt zeytuunka blenderka ama khalaatada ama juuska ka u taqaano ayaan ku soo shubaynaa tasoo jarjarno ayaan ku soo shubaynaa asaan ku soo shiidaynaa marka ما شاء الله ولا له قالقة وحرجين يا إنا فيديو كان أتكفى إذا ستونتيد إن هذا وحن سمينا إنا وكنت أيا وح أسكت دعدين إنا قيبتا أو عد وح استعمال دونا قيبتا جعلها أما شهر قال له قيبتا أيا استعمالنا ما شاء الله إن قيبتا حق أيا هذا أسكت دونا إن قيبتا إن كلنا مد دعدين دونه وحيال بدن بنك استعمال دونا ميل عندنا يا een waxaan hadda soo qaadanaynaa geedan carrotka iyo waxyaalahaas lagu xoqo ayaa waxaan u soo qaadayaa toon 4 xabba ah toonta 5 xabba aan soo qaatay laakiin hadda xabbad waa iska reebaya 4 xabba ay ugu filan ma sha Allah een 4 xabba toona ayaan geedan ku soo xoqayaa iyo basashaas xabbada ah ayaan geedan ku soo xoqayaa waxaan iska reebay toonta xabad ah iyo haafki kale oo aan fiiqin baa iska reebay markaa waxaan isticmaalay 4 taas toonta ah iyo xabada basasha ah ayaan hadda soo hooleynaa geedkana ku soo hooleynaa maasha allah walaaliga waa kana waa soo hooleynaa een basasha ku hooleyaa kan iyo toonta 4 xabba ah een dheecaankan ka rabnaa markii saan loo hoolo een adoola miiraha shaaxa ayaa ku sii miireynaa dheecaankaas ayaa ka rabnaa ma fahanteen waxa rajaynayaa walaalahayga qaaliga tintaada inaa isbedel boodan ka arki doontid ilmaha umari anii hadda maasha allah gabdhahayga yararka waa umarinayaa maadaama maanta fasax maal ahayd ayaan hagaajiyey een gabdhahayga yararka umarsada maasha allah uma malayn kartid تمه هو أبحان ما شاء الله إذن أنا وحرجيني أنا فاملي جاي أنا أقول فاهمي إذن تونتو نفط هذا نعبيك فايدي سن تونتو هذا أي مقليسي ما شاء الله إيه واسو هولني تونتي إيو بس الشيبة تونتي إيو بس الشيبة واسو هولني وكنا halkaani aagadaan markii la kala furo halkaasay ku hareysa geedan halkaasay ku hareysa een miiraha soo qaadanayna een harta dheecaan basasha waa aragtiin biye leedahay biyahaas dheecaankaas u baahanahay si marka dheecaankaas oo fuul aan u helno waa inaa miirahaas yarkaaba aan ii leedahay miirahaas soo qaatay een shaxmir waaye een si fiican baan soo habeeraynaa ilaa u maarta dheecaanka ku filan aan helno waxaan ka ilaaway markii hore aanan ku darin adeega hore oo meesha aan soo dhigaayay liin dhanaantu waxay kaa caawinaysaa in agoolka salka tinta uu oo kaaga jira in maaragta uu dhinto marka basashii dheecaankeedii iyo toontii dheecaankeedii iyo liin dhanaanta xabad jabkaas baan igu filan because ariga hore aan u sameysan jiray
هدي أقول كاغو بدي هاي بليز وها استعمالها حبطة لينتا أنا لكن جبك كلو أسكر ما ركتينو هل جبا استعمالي وها هذا كسو دراي وها واي زيت زيتون أما أوليف أويل زيت زيتون يو بصشي لعان كذي يو تونتي يو اللي ننانت واسكو ولاقيا إن ما شاء الله وحاسميني سين تين تصل كذا ماركتي ماش وتين تكسو بحد أيا سا أو حو قسا إنت هذا وح كلام مرسن ساس أو مساجيني سا أو مساجيني سا إن عبارة تين تبان ووذا قرسيني سا وداو دي تين تا مفانتين وداو وصفنا نيرتا وداو مفانتين وحرجين يا ناس فعني فانتين وداو مركات انت سا سلك يد امرسيد واحد انت قشر قشر كاغا هرايا ملحن وحاسو لان واكسو فكرني واكاس هل كان هذا وحا باقول يوم كسو كور جرجري وحواي افكار دادي حبطة اهيد ان وكنتي حبطة اهيد شهري جادي ان ايوه حبط موس اه مفانتين افكار دادي ولي بوي وينيد انا قد ارقف اوكم رسلينا لوقف يوحي كسوهرة هدي لو أني لبك برضو يري رأو مرنايا هدي لبك برضو يحك سوهرة أنا أنا مرسنايا مركا وحرجين يا هذا قياس تضادو سميسو هذا وحنا كسو شوية مشان وزيت زيتون أنا أدب استعمال يا زيت زيتون because وحواتن توا جد كنو حرب طائن لورابيو مفهنتين مركا وحرجين يا أنا فهنتين ولا له قالجة بلندر كهذا سوق عطي وحن كشبايا أفكار ده إيه موسك إيه كنتي إن مركورة وحا كشبايا كوب كهاف كسليدة هاف وليب هو سواي مركا قياس تا أذيق قياسو أذالي عربا قياس تاين أذيق سحاتيد إن شاء الله إن أنا يوحي لو دردري بسان شيغيا قياس تا ده انتاقف أو مرسانيسيد وحاسو لن أذيق قرناي أذان أب هذا وحن سوشي نو أفكار دادي موسكي إيو وكنت قيبت شهري جاهد قيبت كلا واسكر يابي وجيقا مرسن دونا إن شاء الله أنا سوق لين دونا قابكا استعمال آيو إيو زيت زيتونكي حوغا ويرا أتكاضي بيها سيركا وموديد حتى إني 5 ml رمين حتى أيان قطري سي حوغا يرا يشيدو ويشيدو ويدي ويأتكاتي بيكوز أفكار دادي ويبطنايد موسكي ووح وضع علوس بفانتين مركا هادانا ميرها ناقصو ميريا ميري حوغا واكب حويدي وحي نقنسا انا قلاس سوقاضو ما شاء الله قلاس كان عن ميرها مارتا قلقا جنايا سوهوس وقصود بحضو ما شاء الله وحا صوب حيسه ترين منتي وما شاء الله اسموت إنبا عادي أحين وحارجين إياه إنا كفائي دي سندون تانو لالهي قالي واكنا هل كان صو دياريي واكاس واتنوات تردمنتي دي تاكلا وداودي داودة مركورة تنتكو هرماري سفعان ومساجي إلا سلك أفتر تن ماري كوركا كماري ما شاء الله أدا أركدونا ويكستمالي السامي قبدها يركا عدشي السامي نفتاد السامي ما شاء الله ولا لهي قالقة وحارجين دونا إنا فيديو كان كفاية ليستيد إنتان فيديو كان فيديو اللهم إذا مرضى مكو كل مدونا وحاني قتقى يا خير وحايدين رجين يا خير إن شاء الله ولا لهي قالقة إسو دوية سبسكرايب كإيسارة لايك إيسارة إن شاء الله وحاج عشين إنا إذين سوق لينا إيسو قرو كومنتيقة